جان، تن، دھن، سب کجھ تہاݙے توں قربان ہے۔ مکے دے لوکاں پچھوں ہوا ݙیوݨی شروع کر ݙتی، انہاں آکھیا، اساں جادو ایݙا کریسوں، تہاݙی نسل ہی کائنا بچسی۔ آقا دی ہتھے پاک فرمایا، ابوبکر، ہک ڳالھ ݙساواں؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، اسماء دا نکاح کیندے نال تھئے؟ فرمایا، زبیر نال۔ فرمایا، اسماء حاملہ ہے نا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، خوشخبری ݙیواں؟ جی ہاں۔ فرمایا، پتر ڄیسی۔ اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا ڄیسی؟ پتر۔ سارے ٻولو، کیا ڄیسی؟ سارے، سارے، سارے ٻولو۔ جیڑھے پتر ٻیٹھے ہوئے، او ٻولو ٻیٹھے، جیڑھے دھی ورگے ٻیٹھے ہوئے، او چپ کر۔ واہ واہ۔ ہاں، جیڑھے دھیاں ورگے ٻیٹھے ہوئے، تاں چپ کرو، جیڑھے پتر ٻیٹھے ہوئے، تاں ٻولو ٻیٹھے۔ دھی ڄمے خوش تھئے کرو، پتر ڄمے والی خوش تھئے کرو، کیونکہ اللہ دی ذات پاک دا فیصلہ، یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور۔ خدا دی ذات پاک فرمائے، جیکوں چاہواں دھیاں ݙیواں، جیکوں چاہواں پتر ݙیواں، پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ اڳلا جملہ ݙیندا پیاں، تہاݙے متھے چیک کریندا پیاں، دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ واہ، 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 کیا بات ہے۔ اللہ۔ پتر ڄمے خوش تھئے کرو۔ ہاں۔ واہ، واہ، سبحان اللہ۔ دھی ڄمے ݙاڈھے خوش تھئے کرو۔ ہاں، ݙاڈھے خوش تھئے کرو۔ سبحان اللہ۔ ول دھی ڄمے ول منہ کماݨا چا کیتو، ڄم پئی ہے، ہک لاٹ ݙیوݨی پوسی۔ اللہ۔ وگھا ݙیوݨا پوسی، قلعہ ݙیوݨا پوسی، کنال ݙیوݨی پوسی۔ پچھلے چا ڳن قبرستان، توں ہی چا ونڄ۔ کافی۔ سچ ہے۔ دھی کوں نہیں ݙیندا پیا نا، نہ ݙے۔ لکھ تے میکوں ہی ݙسا، جلے توں مرسیں تیکوں ہیں رقبے دفنیسن؟ خدا خراب کری، لڑدیں تاں ہوندے واسطے لڑ جتھاں تیکوں مرݨ دے بعد دفنا ویندا سہی۔ تیݙے اکھ نٹیجݨ دی دیر ہے تے سرکاری جا تے تیݙی قبر کھٹیجݨ دی دیر ہے۔ اوہا زمین پئی آکھسی، اوئے، او لعنتا۔ ہائے ہائے۔ ساری زندگی بھیݨ کوں نہ ݙتوئی، اڄ چا آئی تے نہیں ڳیا۔ حق ہے بھئی، صحیح حق ہے، زندہ باد۔ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ رب تعالیٰ دی ذات پاک دا وعدہ ہے، میں رب دی ذات پاک نے سارا قانون بݨا تے ݙتے، پتر ڄمے ݙو حصے ݙیوائے، دھی ڄمے ہک حصہ۔ ہک حصے۔ وائے جیندی ݙو حصے نال بکھ نہیں ویلاندی تاں۔ ہائے، سچ ہے، بے شک۔ واقعی۔ تنخواہ ہے استاجی 80,000، اتوں کھڑا گھندے 20,000 فضل اللہ دا۔ اوئے مرو، جیندی 80,000 نال بکھ نہیں لاہندی۔ ہاں۔ ہائے۔ 80 نال لاہندی؟ 20 نال۔ بس آ مولوی ٹھیک آیو۔ ہاں۔ 3500، 4000، 7000 ساݙا مہینے دا مکائے وے۔ چنگ چنگ کے ملدا کھڑے 4500، اساں والی خوش۔ ہیں؟ کیا بات ہے۔ بے شک۔ ہاں، تو سبحان اللہ تیرے وی تھائیاں کھا۔ ہاں، اتھائیں۔ کیونکہ مولوی خوش ہے۔ حالی تہاکوں میریاں ڳالھیں لطیفے نظر آندن، تساں وݙے لا روسو۔ اللہ۔ آکھسو ہک آندا ہئی سکا جیہاں مولوی، سڑا جیہاں مولوی، ڳالھیں ٻئی طرح کریندا ہئی، اساں کھل تے ٹال گھتیندے ہاسے، ڳالھیں ساݙیاں دل آلیاں کریندا ہئی۔ کیا بات ہے، بے شک۔ سچ ہے۔ جیڑھا رب دی ذات پاک نظام بݨائے، اوندے اندر رد و بدل نہ کرائے، تبدیلی نہ کرائے، اللہ ناراض تھی ویسے وے۔ دھی ہے، اوکوں ہک حصہ ݙیو، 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 قبر دی منزل سوکھی کرو۔ آسی عزرائیل نرڳٹ کول پکڑیسی، ہکو جملہ آکھسی، جیویں دنیا وچ بے شول ہاویں، اڄ اونویں بݨ بے شول ݙکھا۔ کتھ کڑکے دھڑکے، ہݨ تم ڳئی چپ چاپ ستا پئیں ٻول ݙکھا۔ ہن باڈی گارڈ ہزار تیݙے، ہݨ ہک ہمراہی تاں کول ݙکھا۔ بدبختا مال پرائے کھادے نی، ہݨ پکڑ کہیں کوں جھنجھوڑ ݙکھا۔ ہک لیر دے ٻدھ اچ ٻدھا پئیں، ہے طاقت ڳنڈھ کھول ݙکھا۔ ہن شوق پیر پہاڑ تیݙے، ہݨ سکھڑی انڳل تاں چول۔ چول ݙکھا۔ اللہ۔ حق چار یا، یا علی۔ انہاں سوہݨیاں دے ٹنگماں تے قربان کیتن۔ تیں ہک ٻال محمد دے دین دے مدرسے اچ نہیں پاتا۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ۔ آوݨ ݙے قبر دی منزل۔ بیالوجی دا ثواب بھیڄیسی ہا۔ ہاں، سچ ہے۔ فزکس دا ثواب بھیڄیسی۔ کیمسٹری دا ثواب بھیڄیسی۔ الجبرے دا ثواب بھیڄیسی۔ فیثاغورث دا ثواب بھیڄیسی۔ کوٹ تھیٹا، ٹین تھیٹے دا ثواب بھیڄیسی۔ بشکی سے؟ لا۔ جیڑھا کجھ پڑھائی ول اونویں نہ بخشیسی۔ واقعی۔ آکھسی بابا، پک اینڈ ڈراپ دی سہولت ݙتی ہاوی، چائی رکشہ ویندا ہئی پچائی۔ سر ہلاؤ۔ سر ہلاؤ۔ چائی رکشہ ویندائی، پچائی رکشہ ویندائی۔ بیگ وچ کتاباں دا وزن ایݙائی۔ ڈرائیور چیندائی تے ٻاہروں کلی تے ٹنگ کھڑیندائی۔ جیڑھا علم ہݨے رکشے دے ٻاہروں ٹنگا ودے، تہاکوں کہیں ٹنگیسی؟ واہ، کیا بات ہے، زندہ باد۔ تے جیڑھا علم سینے نال لڳا ودا ہوندے۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، پیر سائیں زندہ باد۔ جیڑھا علم ٹنگا راہسی، اونے ٹنگاوݨے۔ ہاں۔ تے جیڑھے علم نے سینے نال لڳݨے ہی، مردے دم تک تہاکوں سینے کولوں جدا نہیں نہیں کرݨا، بے شک۔ کیا بات۔ ڳالھ لمبی تھی ڳئی۔ حضرت امام حسن بن علی تے حضرت عبداللہ بن زبیر سائیں آپ چلدے چلدے، کھیݙدے کھیݙدے ریت دے ٹٻے دے اتے پہنچے۔ ریت دا ٹٻا پیا تے پروں کھجیاں دے دھݙ کھڑے ہن۔ کیا؟ کھجیاں دے دھݙ۔ دھݙ سمجھدے وے؟ دھݙ۔ ایں دھݙ اچوں کھجی نکلدی ہے۔ کھبڑے، ڳاچے، ݙوکے، پنڈوں نہیں نکلدے؟ یعنی دھݙ اچوں کشے دی امید کائنی نا۔ دھݙ سکا تھی، کھجی سکے دھݙ اچ کیا نکلی؟ واہ واہ۔ تے دھݙ ہوندا ہی اوہو ہے۔ ہاں۔ اے جیڑھا ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھے دھݙ۔ ہاں۔ اللہ۔ ایندے چوں نہ ݙکھ دی امید ہے۔ اللہ دی قسم ہے۔ ساری ݙیہاڑ ہوٹل تے ٻیٹھا رہندے، شام کوں گھر آندے، گڈے دی ماں کول پچھدے، اڑی، 12000 دا پیسے چا ڳئے؟ واہ واہ، پیر سائیں، کیا بات ہے۔ سچ ہے، سچ ہے، سچ ہے۔ حقیقت ہے۔ او مر ڳیا ہے، او مر ڳیا ہے، خدا دی قسم۔ اڳے رناں پائیاں کولوں خرچے گھندیاں ہن۔ حالانکہ قرآن مجید وچ اللہ سائیں آکھے، الرجال قوامون علی النساء بما فضل اللہ بعضهم علی بعض وبما انفقوا من اموالهم، فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ واللاتی تخاف۔ ہݨ ہک ہک لفظ پکواواں۔ واہ واہ، کیا بات۔ خوب ہے، خوب ہے۔ اللہ سائیں آہدن، رن کوں خرچہ مرد ݙیوے تے ہائے ہائے۔ مر ڳئے تیݙا کوئی۔ ہاں، کھلݨ دی ڳالھ نہیں۔ رڑھ ڳئے تیݙا کوئی۔ قرآن دے خلاف چلے نا۔ ہائے۔ قرآن آہدے مرد ݙیوے رن کوں خرچہ۔ جی۔ تے مرد آہدے ہاں، گھن۔ رن ݙیوے۔ قرآن دے خلاف ہے نا۔ اوئے، توں قرآن دے خلاف زندگی گزارے۔ ہائے۔ سکھ ہے؟ مشکل۔ ہکو کجھ ݙسا چا، میرا کوئی تیرے نال جھیڑا کائنی، میں تیرا دشمن نہیں، میں تیرا سڄݨ ہاں۔ ہاں، بے شک۔ مارکیٹ پئی ہوندی ہے، رات کوں بند تھئی، ہک ٻیلی لائٹ ہی چائی ودا ہوندے، سیٹی مریندا ودا ہوندے۔ ایویں سمجھو سیٹی مار تے ٻیاں کوں ݙسیندا ودا ہوندے، جاڳدے ہیں۔ ہاں۔ جاڳدے ہیں۔ ایویں سمجھو میں سیٹی مار تے تہاکوں ݙسیندا کھڑاں، جاڳو، ہاں۔ جاڳو، ہائے، جاڳو۔ ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، زندہ باد۔ اپݨی ہٹی بچاؤ، اپݨی مارکیٹ بچاؤ، اپݨے پلازے بچاؤ۔ جے اگر میں آہدا کھڑاں تاں ایہو کجھ آہدا کھڑاں، اپݨی گھر وچ عزت بچاؤ۔ بے شک۔ سچ ہے۔ دھݙ۔ ہاں، کھجی۔ ول چلے ڳیا سے پر۔ 2 منٹ رہ ڳئے، میں ڳالھ مکا گھنساں۔ جی، کوئی نہ۔ میکوں پتہ ہے، میکوں ہی پتہ ہے، میکوں ہی پتہ ہے۔ تہاݙیاں جلدیاں دا میکوں ہی پتہ ہے۔ آہا۔ چس صرف ایہا تقریر دی وے۔ آہا۔ مسیتاں خالی ہن۔ سچ ہے۔ بس۔ عملی ہو۔ چس اتھائیں وے۔ چلو، چلو، ایندا وقت ہووے ول میں جھٹ۔ چلو۔ دھݙ کھڑے ہن۔ ٹٻے دے اتے چلے حضرت عبداللہ بن زبیر۔ آپ فرمایا، حسن سائیں، کاش اے کھجیاں ساویاں ہوندیاں نا، پنڈوں لڳیاں کھڑیاں ہوون نا، بکھ لڳی ہے، کھا تاں گھنوں۔ ہݨ توجہ کریں، امام حسن بن علی سئیں عبداللہ بن زبیر سئیں کوں فرمایا، اساں کہیں ٻئے دیاں منتاں کرنیاں، ہݨے ڄلدے ہیں، ساوا کر تے کھا تے واپس پئے۔ اللہ۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ علامہ عبدالرحمن جامی سئیں لکھی ٻیٹھے۔ آپ جیلے ڳئے نا، ٻنے تے ٻہہ ڳئے۔ کیندے تے؟ ٻنے۔ ٻنا، ٻنا سمجھدے؟ جی، جی۔ ہݨ ہک ہک ڳالھ دی استاد جی وضاحت تاں کرݨی پوسی۔ ٻنا۔ کھڑیندے ہی ہیں۔ اے ٻنا، اے وگھے دا ٻنا ہوندے، قلعے دا ہی ٻنا ہوندے تے مربعے دی تاں باؤنڈری ہوندی۔ ہاں۔ او جیڑھے کراڑ پہلے پتھر پور ڳئے ہن۔ ٻنے توں مردے پئے۔ جی ہاں، جی۔ اچھا، کراڑ اللہ دی قسم ہے، بھاویں کراڑی رن دے پتر ہن، خدا دی قسم ہے، ایݙے کچھائی دے پکے ہن، ایݙے کچھائی دے پکے ہن، 1 انچ دا فرق کہیں نہیں استاد جی۔ کیا بات ہے۔ ہن بھاویں کراڑی دے پتر۔